جی، بسم اللہ، بسم اللہ۔ اچھا بھائی، آپ میرے مزاج کو تو سمجھتے ہیں نا، ماشاءاللہ، بڑی مہربانی۔ کیونکہ نعت خواں تو مزے لیتے ہیں نا لاؤڈ سپیکر کے، ہمارا مقصد ہے کہ لوگوں تک آواز صحیح پہنچے۔ بڑی مہربانی، صاف آواز ہو بالکل۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله وصحبه وأزواجه أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الأول والآخر والظاهر والباطن، وهو بكل شيء عليم. صدق الله العظيم. قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم: أول ما خلق الله نوري، والخلق كلهم من نوري. صدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد عبدك وحبيبك ونبيك ورسولك النبي الأمي۔ جیکوں یقین ہووے اور اوندا اے عقیدہ ہووے کہ اساں اتھوں درود پڑھوں تاں رحمت عالم مدینے توں درود سݨدن، تاں او جھوم جھوم کے پڑھے، عقیدت و محبت دے نال پڑھے۔ الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا نبي الله، الصلاة والسلام عليك يا رحمة للعالمين۔ حضور فرمیندن، صلوا علي فإن صلاتكم تبلغني حيث كنتم۔ فرمایا، میݙے اتے درود بھیجا کرو، میݙے اتے درود بھیجا کرو۔ فرمایا، فإن صلاتكم تبلغني، تہاݙا درود میں تک پہنچدے۔ حيث كنتم، تساں جتھاں بھی ہو۔ رواه أبو داود من صحاح ستة۔ فرمایا، تساں میݙے اتے درود پڑھو۔ اے بحث ای حدیث نے ختم کر ݙتی ہے۔ جناب، جنہاں دا کمزور عقیدہ ہے، او آہدن جی حضور اتھاؤں سݨدن۔ صرف روضہ رسول دے ونڄو، ڄالیاں دے سامݨے کھڑے تھیوو، اتھاں پڑھو الصلاة والسلام عليك يا رسول الله، تاں سݨدن۔ تے جے اتھاں محمد پور دے علاقے اچ ٻہہ کے، شوکت کالونی اچ ٻہہ کے، وستی ملوک اچ ٻہہ کے کوئی پڑھے، تاں ول او فرشتے چا کے ویندن۔ کون چا کے ویندن؟ ہاں بھئی، چونکہ اساں قرآن حدیث دے طالب علم سے، بالکل فرشتے ہی پہنچیندن۔ اساں کیوں نہ منوں، سرکار دا فرمان ہے۔ ٹھیک ہے، إن لله ملائكة سياحين۔ فرمایا، اللہ دے کجھ فرشتے ہن، او ماشاءاللہ سیاحت کریندے کریندے، جتھاں وی درود و سلام دی محفل برپا ہووے، کوئی محبت نال درود پڑھدا ٻیٹھا ہووے، يبلغني السلام۔ فرمایا، اوندا درود و سلام میں تک پہنچا ݙیندے۔ بالکل حدیث صحیح ہے جی۔ اللہ اکبر۔ ہݨ محترم دعوت اسلامی دے مبلغ، اللہ پاک انہاں دے علم و فضل وچ برکت عطا فرماوے۔ تاں مطالع المسرات دا حوالہ پئے ݙیندے ہن۔ اللہ اکبر۔ دلائل الخیرات کتاب ہے۔ اللہ اکبر۔ اوندے اندر حدیث پاک موجود ہے کہ إني أسمع صلاة أهل محبتي وأعرفهم۔ إني، حالانکہ ایویں ڳالھ تھی ویندی ہے، أسمع صلاة أهل محبتي۔ تے حضور فرمیندے، إني، بے شک، جتھاں کوئی منکر ہووے نا، اوندے انکار دی تردید واسطے إن آیا ہے۔ فرمایا، جیڑھے میرے غلام ہوسن، او تاں من گھنسن، تے جیڑھے نہ منݨ والے ہوسن، ہو سڳدے انہاں دے واسطے إن کم آ ونڄے۔ غلام تاں دلیل دے محتاج نہیں۔ جی بھئی، اے ݙسو ہاں، بھئی ہووے محبت والا تے دلیل طلب کرے، ڳالھ سمجھنی نہیں۔ واسطے اہل سنت تاں کݙاہیں دلیل منگدے ہی کوئی نہیں۔ ایندا مطلب ہے جیڑھا دلیلاں ودا منگدے، اوندے دل اچ کھوٹ ہے۔ اوندے دل اچ کھوٹ ہے۔ اللہ اکبر۔ تاں دوستو، ایندے وچ کجھ ذرا توجہ کریسو، میں موضوع اپݨا بیان کرݨے، لیکن تھوڑی درود و سلام دے متعلق ماشاءاللہ جیڑھے پڑھدن نا، او شک نال نہ پڑھن، او جھوم کے پڑھن۔ کہ اساں جیلے درود شریف پڑھدے سے، سلام پڑھدے سے، سرکار سݨدے وی ہن، ڄاݨدے وی ہن، جواب وی ݙیندن۔ کہیں نے بڑی خوبصورت ڳالھ آکھی ہے کہ درود پڑھو ثواب ملدے، آقا تے سلام بھیجو مدینے توں جواب ملدے۔ ہݨ جیکوں چاہیدا ہے کہ سرکار ساݙا سلام سݨ کے ساکوں جواب ݙیون، تساں آکھسو نا، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، تاں مدینے توں جواب آندے، وعلیک السلام۔ امام شعرانی علیہ الرحمہ نے لکھے، ہک بزرگ ہن، او نماز دے اندر جیلے التحیات وچ ٻاہوے نا، تاں او پڑھے نا، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ تاں کہیں ویلے تاں اڳاں ٹر ونڄے نا، جلدی مکمل کر کے امام نے سلام پھیرے، انہاں سلام پھیر ݙتے۔ تے کہیں ویلے او ٻیٹھے رہندے ہن، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ۔ چونکہ بار بار اصرار کرے نا، تکرار کرے نا، اور انہاں کلمات طیبات کوں دہراوے نا، تے لوگ پچھے نا، سوہݨا، کہیں ویلے تے تساں جلدی ہک دفعہ آکھ تے ٹر ویندے ہو اڳاں، تے کہیں ویلے اتھائیں جناب والا سٹاپ چا کریندے ہو، تکرار کریندے ہو، اصرار کریندے ہو، اللہ اکبر، تکرار کریندے ہو، اصرار کریندے ہو۔ اللہ اکبر، اے کیا راز ہے؟ آپ نے فرمایا، ڳالھ ہے، جیلے میں آقا دی ذات اتھاں آنا نا، السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ، پردے اٹھ ویندن اور مدینے توں آقا جواب ݙے ݙیندن، تاں میں اڳاں ٹر وینا، اور جب تک جواب نہیں ملدا میں السلام علیک ایھا النبی پڑھدا رہنا۔ انی اسمع صلاۃ اہل محبتی، فرمایا، بے شک میں اپݨے محبت والیاں دا سلام سݨدا، درود سݨدا، اور انہاں کوں ڄاݨدا وی ہاں۔ انہاں کوں، یارو، حضور صلی اللہ علیہ وسلم فرماون، ما من شیء فی الارض ولا فی السماء الا یعلم انی رسول اللہ۔ فرمایا، زمین و آسمان دی ہر شے میکوں ڄاݨدی ہے، میں اللہ دا رسول ہاں۔ دوستو، زمین و آسمان دی ہر چیز ڄاݨے، زمین و آسمان دی ہر چیز ڄاݨے کہ حضور پاک صلی اللہ علیہ وسلم اللہ دے رسول ہن۔ کیا مدینے والے آقا نہیں ڄاݨدے کہ میرے امتی ہن؟ لو بھائی، سمجھدار ٻیٹھے ہو، لیکن توجہ ہی نہیں رکھیسو، کیونکہ آپاں او تاں خطیب ہیسے کائنا کہ سڄی تے کھٻی تے ایݙوں تے اوݙوں، آپاں بیان کرݨا ہوندے قرآن و حدیث۔ سدھی ڳالھ ہے۔ اساں پکائی ایہو کجھ ودے سے تے پڑھدے ایہو سے تے پڑھیندے ایہو سے بس۔ تے لہذا ساݙے توں توقع نہ رکھیسو بھئی شاہ صاحب کوئی ݙوہڑے شروع، کوئی ڳالھ کرو نوجواناں کوں، یہودیاں دے نوجواناں کوں، ہندو تے سکھاں دے نوجواناں کوں کوئی سوال کرو، اپݨے مذہب دے بارے تہاکوں دلائل دے انبار لا ݙیسن، تہاݙا ذہن وی خراب کر ݙیسن۔ لیکن تہاݙے توں کوئی پچھے اہل سنت توں، وے تساں جو حضور دا ناں چمدے ہو، تہاݙے کول کوئی دلیل؟ ویسے مزے دی ڳالھ تاں اے ہے، اگر ساکوں اصول یاد ہوون نا، اصول، تے ول آپاں مار نہیں کھاندے۔ اصل اچ او پکڑیندن تہاکوں، جنہاں دا ذہن ہوندے فارغ، ویڈیو گیم توں فرصت ملے تاں کرکٹ توں کیویں مزہ آئے ہݨ۔ پروگرام بݨائی کھڑے ہن نوجوان لڑکے تے لڑکیاں کہ ادھم مچیسوں، جشن منیسوں۔ اللہ اکبر، کہ کرکٹ تاں بس اے جناب والا میچ اے جیت ونڄن۔ بھئی ٹھیک ہے، ہر کہیں کوں وطن نال محبت ہے، بھئی علم حاصل کرو اور دیانتداری نال ملک و قوم دی خدمت کرو، ایں توں ودھ کے وطن نال محبت ہو ہی نہیں سڳدی۔ کنجر خانے نال نہیں مقصد ہے کہ وطن دی محبت، بلکہ کرکٹ کھیݙاں ہک الگ مسئلہ ہے۔ لیکن دوستو، اللہ اکبر، او یاد ہے، لیکن حضور دے فرامین یاد کوئی نہیں۔ ذرا توجہ کر نوجوان، اللہ تعالیٰ تیکوں خوش رکھے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضرات محترم، میں عرض پیا کریندا ہمی کہ حضور سید عالم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا، صلوا فإن صلاتکم تبلغنی حیث کنتم۔ فرمایا، تساں میرے اتے درود بھیجا کرو، تہاݙا درود میں تک پہنچدے۔ ہک حدیث ہے جلاء الافہام دے اندر، علامہ ابن قیم، اے سارے مسالک تے لوگ انہاں کوں منیندن، ݙوجھے تاں زیادہ منیندن، ویسے اساں وی منیندے سے۔ چند مسائل ہن جنہاں دے اندر حافظ ابن قیم دے نال یا حافظ ابن کثیر دے نال یا انہاں دے جڑے استاد ہن شیخ ابن تیمیہ، خیر اوندے نال تے زیادہ اختلاف ہے۔ بہر کیف اے ابن کثیر اور حافظ ابن قیم اتنا کائنی جتنا سارے عام مقررین نے انہاں کوں سمجھا ہویا ہے۔ طلاق تے مسائل ہن، انہاں دے اندر اختلاف ہے، باقی او عقیدے دے لحاظ نال حافظ ابن کثیر دی کتاب ہے البدایہ والنہایہ، اللہ اکبر، انہاں نے اوہے عقائد لکھے ہن جڑے سارے اہل سنت دے عقائد ہن۔ بہر کیف اہل علم ٻیٹھے ہوندن، ذرا انہاں کوں حوالے ݙے ݙیویندن، ول مزید تحقیق کریندن۔ حضرات محترم ذرا توجہ کرو، انہاں نے جلاء الافہام عربی دے اندر کتاب ہے، انہاں نے حدیث نقل کیتی ہے اپݨی سند دے نال۔ فرمیندن کہ حضور نے فرمایا، ما من عبد یصلی علی الا بلغنی صوتہ حیث کان۔ ما من عبد یصلی، فرمایا جیلے بھی کوئی میرا غلام، سبحان اللہ، مومن تے غلام جتھوں بھی میرے اتے درود بھیجے، فرمایا اوندی آواز میں تک پہنچدی ہے۔ ما من عبد یصلی علی، فرمایا نہیں کوئی بندہ جڑا میری ذات تے درود بھیجیندے، الا بلغنی صوتہ، فرمایا اوندی آواز بھی میں تک پہنچدی ہے، حیث کان، او جتھاں ٻہہ کے درود ٻیٹھا پڑھدا ہووے۔ تہاݙی اساݙی آواز زیادہ توں زیادہ ایہا میرا خیال ہے سڑک ہی، روڈ ہی کراس کائنا کریسی، جڑے اتھاں ٻولیندے ٻیٹھن ساکوں نہیں پئی سݨیندی۔ اللہ اکبر۔ سرکار مدینے چ ٻیٹھن، سبحان اللہ، سب دیاں ٻولیاں سݨدے ہی ٻیٹھن، سمجھدے ٻیٹھن۔ کوئی انگلش اچ ٻیٹھا عرض کریندے، سرکار ساݙا سلام، کوئی عربی دے وچ، کوئی سرائیکی دے وچ، اللہ اکبر، کوئی ہندی دے وچ، کوئی فرانسیسی دے وچ، کوئی جرمنی دے وچ، کوئی چینی زبان دے اندر، اللہ اکبر۔ میرے آقا ساریاں دا ٻولیاں سمجھدے ہی ٻیٹھن، سبحان اللہ، ݙیہدے ہی ٻیٹھن تے جواب ہی ݙیندے ٻیٹھن۔ اللہ اکبر۔ حضرات محترم، ذرا غور کرݨ دی ڳالھ ہے۔ میں ہݨ ایں گفتگو کوں جڑی میں غیر ارادی طور تے کیتی ہے، میں عرض یہ کرݨا چاہنا، ہݨ ذرا توجہ کرائے۔ حدیثاں ݙوہیں برحق ہن کہ سرکار فرمیندن، میں وی سݨداں، فرشتے وی پہنچیندن۔ ایسی اگر سݨدے ہووے نا، فرشتے پہنچاوے نا، سݨدے ہووے نا، فرشتے پہنچاوے۔ اچھا بھائی، سارے صبح و شام اعمال اللہ دی بارگاہ پیش تھیندن یا کائنا؟ سوموار ہے اڄ، جمعرات، ماہانہ، سالانہ، اللہ اکبر، ساری اللہ دی بارگاہ دے وچ کون پہنچیندن؟ فرشتے۔ کیا خیال ہے؟ اللہ کوں ہوں ویلے پتہ چلدے جیلے فرشتے پیش کریندن؟ اے سئیں فیض عباس دے کرتوت ہن سئیں، اے جناب والا فلانے حاجی صاحب دے ماشاءاللہ اعمال ہن سئیں، اڄ انہاں قرآن پڑھے، اڄ آقا دی ذات تے درود و سلام پڑھے۔ اچھا، اللہ کوں ہوں ویلے پتہ چلدے جیلے فرشتے پہنچیندن؟ اللہ اکبر، اللہ پہلے ڄاݨدے۔ فرشتے کیوں پہنچیندن؟ فرشتے کیوں پہنچیندن؟ فرشتے دوستو، چونکہ اللہ دے دربار دی ہک عظمت ہے، الوہیت دے دربار دی ہک عظمت ہے، اللہ ڄاݨݨ دے باوجود، اللہ اکبر، فرشتے پیش کریندن، فرشتے پیش کریندن تاکہ اللہ دے دربار پتہ چلے کہ اللہ دے دربار بڑا عظیم ہے کہ فرشتے پیش کریندن۔ سبحان اللہ، سرکار بلا تشبیہ و تمثیل ساکوں ݙیہدے وی پئن، سݨدے وی پئن۔ جیویں سرکار فرمیندن، اللہ اکبر، جیلے میرے امتی عمل کریندن، انہاں دے اعمال میرے کول پیش کیتے ویندن۔ اور بلکہ حدیث سے علامہ ابن جوزی نے الوفا باحوال المصطفیٰ دے اندر ایکوں نقل کیتے کہ میں دنیا توں پردہ فرما ویساں تے میرے امتی جڑے عمل کریسن، اللہ اکبر، صبح و شام پیش کیتے ویسن، اچھے عمل ہوسن تے میں خوش تھیساں۔ اللہ اکبر، اگر اچھے عمل کائنا ہوسن، پریشان تھی کے اللہ دی بارگاہ چ التجا کریساں، مالک توں مہربانی فرما۔ اللہ اکبر۔ حضرات محترم، ذرا غور فرماؤ، اگر اللہ دی بارگاہ اقدس دے اندر فرشتے اعمال پیش کرن تاں اللہ دے علم دے اندر کمی نہیں آندی، او اللہ دے دربار دی عظمت دا تقاضا ہے۔ تاں دوستو، ایویں سرکار خود وی سݨدن، لیکن فرشتے وی بھیڄیندن تاکہ پتہ چل ونڄے اے عام دربار نہیں، اے مصطفیٰ دا دربار ہے، جتھاں درود و سلام فرشتے سݨ کے پیش کریندن۔ آقا، اے فلاں بن فلاں نے درود و سلام پڑھے۔ بھل اے نہیں تساں اتھاں جو سارا ݙینہہ پڑھدے رہ ڳئے ہو، جیویں ڈاک جمع تھیندی رہ ویندی ہے، کٹھی ڈاک ول پہنچائی ونڄے شام کوں، ڈاک خانے the time ختم تھی ڳئے، ہݨ سارا ݙینہہ جناب والا درود و سلام اور اے چیزاں کٹھیاں تھیندے رہ ڳئے، خطوط، رسائل، رجسٹریاں وغیرہ۔ اللہ اکبر۔ لیکن دوستو نہیں، ایݙوں تساں آہدے ہو نا، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ، فرشتہ آہدن، سوہݨا، اے فلاں بن فلاں نے، مولانا قاری ذوالفقار صاحب نے تہاݙی بارگاہ اچ درود و سلام پیش کیتے جی۔ ول جو پڑھے، حضور ٻیا درود و سلام، حضور ٻیا درود و سلام، تساں پڑھدے ٻیٹھے ہوئے، فرشتیاں دے ڈیوٹیاں لڳیاں ہوئے۔ تے گویا کہ جیلے درود پڑھدے ہو، دربار رسالت وچ تہاݙی حاضری لڳ ویندی ہے تے ناں وی کیتا ویندے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت شان مصطفیٰ، میلاد مصطفیٰ۔ اے ہݨ ایں گفتگو دا اینڈ، ایندا نتیجہ ایں گفتگو دا۔ دوستو سݨو، علماء حدیث نے انہاں ݙوہاں حدیثاں دے اندر تطبیق پیش کیتی ہے، ݙوہاں حدیثاں دے درمیان مطابقت پیش کیتی ہے کہ واقعی حدیثاں ݙوہیں صحیح ہن۔ مطلب کیا ہے؟ جیڑھا ایویں کہ مولوی آکھ چھوڑنا، آکھو نا سبحان اللہ، آکھو نا درود شریف، جنہاں نے ایویں بے توجہی دے نال پڑھے، انہاں دے فرشتے پچیندن، تے جیڑھے محبت نال بغیر آکھے پڑھدے ٻیٹھن، سرکار سݨدے وی ٻیٹھن تے جواب وی ݙیندے ٻیٹھن۔ اے میری جیڑھی گفتگو ہے، اے یقیناً غیر ارادی ہے۔ پڑھے لکھے لوگ ٻیٹھے ہو، میرا خیال ہے کہ اے تھوڑی جہی جیڑھی گفتگو کیتی ڳئی ہے، ایکوں سمجھ گھن گھدا ونڄے تے انشاءاللہ العزیز بندہ مار نہیں کھاندا۔ او پکڑیندن عام نوجواناں کوں، جیویں میں ݙسے می، انہاں اہل علم کول ٻاہوݨا کوئی نہیں، انہاں آوݨا کوئی نہیں۔ ݙیکھن جے دعوت اسلامی والا آندا پئے، اے ہݨے نماز دا آکھسی، او پراں تھی ڳئے۔ اللہ، اے بس یقیناً نماز دے متعلق آکھسی، یقیناً اے جناب والا کوئی دعوت ݙیسی اجتماع دی، پراں تھی ڳیا۔ اے اللہ دے بندیو، کتنی زندگی ہے ساݙے کول؟ کتنی زندگی؟ آخر اے وی تے نوجوان ہن نا۔ دوستو، اگر انہاں پڳڑیاں ٻدھ گھدین، حضور دی سنت سجا گھدی، انشاءاللہ انہاں کوں وی سوہݨی دلہن مل ویسی۔ اگر ہے تاں اللہ خوش رکھے، جے نہیں تاں انشاءاللہ سوہݨی مل ویسی۔ سئیں، اساں شادی کرواوݨی ہے سئیں، حالے وݙے مسائل ہن۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، کہیں دی ݙاڑھی ہووے تے او آکھ ݙیون کہ جناب، جب تک ݙاڑھی نہ منویسو رشتہ کائنا۔ اگر کمزور ہے، ہک بندے کوں آکھیا ڳیا اوندی ݙاڑھی ہئی، لیکن کمزور جو ہا، اللہ اکبر، بھئی تاں رشتہ ݙیسوں۔ ݙاڑھی منوایوسی، ایکسیڈنٹ تھیا، نہ خدا ہی ملا، نہ وصال صنم، نہ ادھر کے رہے، نہ ادھر کے رہے۔ لو بھئی، اے تاں تہاݙے مزاج دے خلاف تھی ڳئی تقریر بھئی۔ اوہ شاہ جی، اے تاں شروع نہیں کرنی۔ اللہ اکبر۔ ظاہر ہے دوست، شاہ جی، اے تقریر جیڑھی نا، اے بڑیاں تقریراں ہوندین الحمدللہ۔ اور اساں، اللہ دا کرم ہے کہ کوئی موضوع ݙے ݙیو، کوئی موضوع، اساں اپݨی ڳالھ ضرور کرنی ہے۔ وہ اپنی خو نہ چھوڑیں گے، ہم اپنی وضع کیوں بدلیں۔ مقصد ہے آپاں کوئی اپݨے نعرے مرواوݨے، جیکوں شوق ہووے، جیکوں شوق ہووے۔ ہک ڳالھ ہے چھوٹی جی، اللہ معاف کرے، میرے بھائی قاری غلام رسول صاحب کھلݨ پئے ڳئے۔ ہݨے اساں ہک پروگرام تے ڳئے سے، افتتاحی۔ آپاں انشاءاللہ حضور غزالی زمان دا صدقہ انہاں چیزاں توں بے نیاز ہیسے۔ اچھا، اور قاری صاحب کوں اڄ اے وی پتہ چل ڳیا ہوسی کہ میں کہیں ویلے آکھ ݙینا کہ الحمدللہ اساں بڑیاں جاہیں تے ویندے سے، اساکوں لوک ازمیندن، بار بار ویندے سے، بار بار ویندے سے، بار بار ویندے سے۔ چونکہ جیڑھا اللہ واسطے ونڄݨا چاہندے، او تاں ویسی بار بار اتھاں، بھاویں اوکوں اتھائیں ملے یا نہ ملے۔ حضرات محترم، ہک پینافلیکس ساݙے سکول وچ پہنچے، ظاہر ہے اونچ نیچ تھی ویندی ہے۔ انہاں نے ذرا میرا ناں کتھائیں ایویں چھوٹا جیہا لکھ ݙتے اور سیاستداناں دے وݙے وݙے ناں ہن۔ او قاری اللہ داد سعیدی صاحب ہن، ڄاݨدے ہو۔ اساں ٹر پئے سے، آہدے شاہ صاحب کتھاں ہیوے؟ میں کہیا بھئی اساں تاں پروگرام تے۔ آکھے نہ ونڄو۔ میں کہیا کیوں، خیر ہے؟ آہدے سے نہ، جنہاں کوں تمیز کائنی، تساݙا بیان ہے۔ انہاں نے او بالکل اپݨا ناں مولوی مفتی نے وݙا لکھے تے۔ او میں کہیا خدا دا ناں منو قاری صاحب، اللہ اکبر۔ آپاں اللہ واسطے ویندے پئے سے، انہاں دے چکر اچ نسے پوندے، وݙا ناں ہے یا چھوٹا ناں ہے۔ آپاں واللہ ایں انداز نال تقریر ہی نہیں کریندے کہ جناب والا لوگ واہ واہ کریسن یا کائنا۔ وہ اپنی خو نہ چھوڑیں گے، ہم اپنی وضع کیوں بدلیں۔ الحمدللہ کوئی موضوع ہووے، کوشش کریندے سے نال اصلاح دا پہلو وی جاری رہوے۔ اگرچہ میرا انداز بیاں شوخ نہیں ہے، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات، شاید کہ اتر جائے تیرے دل میں میری بات۔ لو میں انشاءاللہ العزیز مختصر وقت دے اندر جیڑھی آیت مجیدہ پڑھی اے، حوالے دے نال ایویں چیدہ چیدہ ڳالھیں، ذرا توجہ فرمیسو۔ اللہ پاک انہاں دوستاں کوں جزائے خیر عطا فرماوے۔ بھائی محمد عباس صاحب اور انہاں دے رفقا نے ماشاءاللہ مل کے بہت بڑا خوبصورت پروگرام سجائے نے۔ جیویں خوش تھی کے انہاں نے حضور دا میلاد منائے، مجبور تھی کے نہیں، مسرور تھی کے۔ اللہ انہاں دے گھر کوں وی خوشیاں نال بھر ݙیوے۔ اور جیڑھے حضور دا میلاد خوش تھی کے سݨݨ آئے ٻیٹھے ہو، اللہ تہاݙے جھولیاں وی خوشیاں نال بھر ݙیوے۔ ایمان نال، اے حضور دا میلاد مناوݨا ہر کہیں دے نصیب وچ کوئی نہیں۔ واللہ میں ہک جملہ عرض کرݨا چاہندا ہاں، توجہ فرمیسو۔ یا تاں میلاد 1,24,000 پیغمبراں نے منائے۔ حضور دا میلاد آدم علیہ السلام توں گھن کے حضرت عیسیٰ علیہ السلام تک، یا تاں 1,24,000 کم و بیش پیغمبراں نے منائے، یا ول الحمدللہ اہل سنت منیندے آندن تے منیندے رہسن۔ ہاں، اے حقیقت ہی ہے۔ میں تفصیل اچ نہیں ونڄݨا چاہندا۔ آیت پڑھیے، ذرا توجہ چا فرمیسو۔ اللہ فرمیندے، هو الأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم۔ او اول وی ہے، او آخر وی ہے، او ظاہر وی ہے، او باطن وی ہے، او ہر شے دے ڄاݨݨ والا وی ہے۔ شیخ عبدالحق محدث دہلوی فرمیندن، مدارج النبوت دے خطبہ دے اندر، اے آیت، هو الأول والآخر، اے آیت حمد خدا وی ہے، نعت مصطفیٰ وی ہے۔ اللہ وی اول، حضور وی اول، اللہ وی آخر، حضور وی آخر، اللہ وی ظاہر، حضور وی ظاہر، اللہ وی باطن، حضور وی باطن، اللہ وی ہر شے دے ڄاݨݨ والا، حضور وی ہر شے دے ڄاݨݨ والا۔ شاہ جی کھڑو کھڑو، ہیندا ناں تاں شرک ہے، ہیندا ناں تاں شرک ہے۔ اللہ ہی اول، حضور ہی اول، اللہ ہی آخر، حضور ہی آخر، اللہ ہی ظاہر، حضور ہی ظاہر، اللہ ہی باطن، حضور ہی باطن۔ او وی ہر شے دے ڄاݨݨ والا اور حضور وی ہر شے دے ڄاݨݨ والے۔ ٻیا شرک آہدے کیکوں ہن؟ ٻیا شرک، اللہ اکبر۔ کھڑ وے میاں کھڑ، توں وی کھڑ، توں وی نہیں سمجھا۔ توں وی لفظی اشتراک ہے، معنوی اشتراک کوئی نہیں۔ قرآن پاک وچ اللہ نے اپݨے اسماء حسنیٰ وچ کیا فرمائے؟ المؤمن المہیمن العزیز الجبار المتکبر۔ تے اللہ پاک نے قرآن وچ فرمائے، انما المؤمنون اخوۃ، انما المؤمنون، نتیجہ کیا نکلا؟ اللہ ہی مومن، تے بندے ہی مومن۔ ول ہݨ جواب ݙیو، اللہ ہی مومن، بندے ہی۔ اچھا، قرآن پاک وچ آندے کہ اللہ وی شاکر ہے، بندے وی شاکر ہیں۔ قرآن پاک وچ ہے نا مختلف مقامات تے کہ اللہ وی شاکر ہے تے بندے وی، اللہ وی شاکر، بندے وی شاکر، اللہ وی صابر، بندے وی صابر، اللہ وی جناب المومن، بندے وی مومن۔ مطلب کیا ہے؟ مطلب اے ہے، اللہ مومن ہے، ایندا معنی ٻیا ہے، بندے مومن ہن، ایندا معنی ٻیا ہے۔ اللہ مومن ہے، کیا مطلب؟ لفظ دی نسبت دے نال معنی بدل ویندے۔ اللہ مومن ہے، او ایمان ݙیوݨ والا ہے، بندے مومن ہن، ایمان گھناوݨ والے۔ هو الأول والآخر والظاہر والباطن وهو بكل شيء عليم۔ اللہ وی اول ہے اور حضور وی اول ہیں۔ کیا مطلب؟ اللہ اکبر۔ اللہ اول ہے خالق ہووݨ وچ، حضور اول ہیں مخلوق ہووݨ وچ۔ اللہ ݙیوݨ وچ اول، حضور گھنݨ وچ اول۔ اللہ ݙیوݨ وچ اول، حضور اور رحمت بݨاوݨ وچ اول، اے بݨݨ وچ اول۔ اللہ اکبر۔ او رزاق ہووݨ اچ اول، اے مرزوق ہووݨ اچ اول۔ اللہ اکبر۔ او وی آخر، حضور وی آخر۔ دوستو یاد رکھو، اللہ وی اول ہے، اللہ آخر ہے، لیکن اللہ ایسا اول ہے کہ لا بدایۃ لہ، اللہ ایسا آخر ہے لا نہایۃ لہ، نہ اللہ دی ابتدا ہے نہ انتہا۔ ہاں، حضور اول وی ہن، آخر وی ہن۔ کیا مطلب؟ اللہ دی ذات دے مقابلے حضور دی ہر شے دی ابتدا وی ہے تے انتہا وی ہے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، شان مصطفیٰ۔ حضور اول ہن۔ او اللہ اکبر۔ حضرت شیخ عبدالرزاق، مصنف عبدالرزاق دی مشہور حدیث ہے، جیڑھے کہ امام بخاری اور امام مسلم دے شیوخ حدیث وچوں ہن، اساتذہ دے وچوں ہن۔ اللہ اکبر۔ اپݨی سند صحیح دے نال، جید سند دے نال انہاں نے حدیث پاک نقل کیتی ہے کہ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ نے عرض کیتا، یا رسول اللہ، اخبرنی عن اول شیء۔ سوہݨا، اے تاں ݙسو، سب توں پہلے اللہ پاک نے کیڑھی چیز کوں پیدا فرمایا؟ واہ بھائی واہ، واہ صحابی، صحابی ہا نا؟ ٹھیک ہے نا جی، صحابی ہا نا؟ اللہ اکبر۔ پتہ چلا اوں صحابی دا عقیدہ ہے کہ جیڑھی چیز کوں اللہ پاک نے سب توں پہلے بݨائے، او مصطفیٰ دے علم وچ ہے۔ مصطفیٰ ڄاݨدن۔ ول سرکار نے نہیں فرمایا، اے جابر، میکوں کیا پتہ، جبرائیل آسن، انہاں کوں میں سوال کریساں، رب توں پچھ آسن، ول میکوں ݙسیسن، تے ول میں تہاکوں ݙسیساں۔ اے اللہ دے بندیو، اللہ نے جو آپ کوں علم ݙتے، اللہ دا ݙتا ہویا جیڑھا علم ہے، ہوں دے مطابق سرکار نے فوراً فرمائے، یا جابر، ان اللہ خلق قبل الاشیاء نور نبیک من نورہ۔ اے جابر سݨ، سب توں پہلے اللہ پاک نے میݙے نور کوں اپݨے نور دے سبب پیدا فرمائے۔ میں ترجمہ سبب کیتے تاکہ کوئی کم عقل ٻیٹھا ہووے، لو، اللہ اکبر۔ اے جیویں عیسائیاں دا عقیدہ ہے، اے اہل سنت دا عقیدہ ہی ہے۔ او اللہ دے بندے، اول ما خلق اللہ نوری، سب توں پہلے اللہ پاک نے میݙے نور کوں پیدا فرمایا اور میݙے نور دے سبب، اللہ اکبر، اللہ پاک نے ساری مخلوق کوں پیدا فرمایا۔ سئیں، جیویں عیسائی جز تے حصہ منیندے ہن، اے وی جز تے حصہ۔ اوئے اساں جز نہیں، اساں تجلی منیندے سے۔ اچھا بھئی، جز ہووے، جز ہووے، اللہ اکبر، تہاݙے کول کݨک دے ڈھیر لڳے پئے ہوون، کݨک دے، اور روزانہ مݨ کڈھیندے آؤ، ٹھیک ہے نا، کھٹ ویسی تاں، اللہ اکبر، کھٹ ونڄݨا چاہیدا ہے نا، اے حقیقت۔ کوئی چیز جیب وچوں پیسے کڈھی آؤ، ٹھیک ہے نا جی، جیب وچوں پیسے کڈھی آؤ تے جناب والا ظاہر ہے جیب خالی تھی ویسی۔ مٹی چوں اٹا کڈھی آؤ، خالی تھی ویسی۔ اللہ اکبر۔ دوستو، نور دے وچوں نور جتنا مرضی آوے، اللہ اکبر۔ چاہیدا تاں اے ہا کہ ایویں جو کہیں جگہ تے لوڈ شیڈنگ تھی ڳئی ہے، پتہ چلے قاری ذوالفقار صاحب دے گھر ݙیوا ٻلدا پیا۔ اللہ اکبر۔ تے پتہ چل ڳئے شوکت کالونی والیاں کوں، پڄ ڳئے، قاری صاحب تہاݙے گھر ݙیوا ٻلدا، اللہ کرے ہر دے گھر ݙیوے ٻلدے رہن۔ اتھاں پڄ ڳئے، ہک بندہ آ ڳئے، ٹھیک ہے جی، انہاں نے ٻیٹھ کے ݙیوا رکھ گھدے۔ اللہ اکبر۔ ہک آئے، اوں نے ݙیوے نال ݙیوا ٻالے، ٻل ڳئے، اتنی روشنی اوکوں مل ڳئی۔ ٻیا آئے، اوں نے ول اوندے نال۔ چاہیدا تاں اے ہا کہ روشنی کم تھیندی ونڄے ہا۔ 1000 بندہ آ ڳئے، ݙیوا ٻال ڳئے، لیکن اوندی روشنی کم کوئی نہیں، 1000 ݙیوے ہی ٻل ڳئے۔ اللہ کرے ساکوں سمجھ ہی آ ونڄے، اللہ سمجھ آ ونڄے۔ تجلی، سورج او کھڑے تھیا تے تلے شیشہ جا رکھو، بس جناب والا ٻیا شیشہ رکھیندے ونڄو، ہزاراں شیشے رکھیندے، اتھاں ہی سورج نظر آندے، اتھاں وی سورج نظر آندے۔ اللہ اکبر۔ ہݨ کیا اوہو سورج تلے لہے آئے، ہوندے وچ آ ڳئے؟ اگر او تلے لہے ول تاں دنیا چ اندھیر ہووݨا چاہیدا ہے، یا او تقسیم تھی ڳئے ول وی اندھیر ہووݨا چاہیدا ہے۔ نہ اݙے کمی آئی ہے، نہ اݙے کمی آئی ہے۔ اے نور دی شان ہے۔ اللہ اکبر۔ اول ما خلق اللہ نوری، اللہ نے سب توں پہلے میرے نور کوں پیدا فرمایا، اور فرمایا ول اللہ نے میرے نور دے سبب ساری کائنات کوں پیدا فرما ݙتا۔ گر ارض و سما کی محفل میں، گر ارض و سما کی محفل میں لولاک لمع کا شور نہ ہو، یہ رنگ نہ ہو گلزاروں میں، یہ رنگ نہ ہو گلزاروں میں، یہ نور نہ ہو سیاروں میں، یہ نور نہ ہو سیاروں میں۔ اچھا بھائی، جیڑھے آہدن بھئی اے سنی نا حضور کوں نا نور منیندن تے بشریت دا انکار کریندن، نادانو نہیں۔ اساں حضور صلی اللہ علیہ وسلم کوں جتھاں نور منیندے سے، اتھاں بے مثل و بے مثال بشر وی منیندے سے۔ صرف بشر نہیں، افضل البشر، خیر البشر، سید البشر منیندے سے۔ لیکن یاد رکھ، تیری بشریت، میری بشریت تے سرکار دی بے مثل بشریت اچ زمین و آسمان دا فرق ہے۔ تیری میری بشریت اے ہے، مولوی دی بشریت اے ہے، جیڑھا آہدے حضور میری طرح ہن، اوندی بشریت اے ہے، پسینہ آوے تے بدبو آندی ہے۔ مصطفیٰ دی بے مثل بشریت اے ہے، پسینہ آوے تے خوشبو آندی ہے۔ ان کی مہک نے دل کے غنچے کھلا دیے ہیں، جس راہ چل دیے ہیں کوچے بسا دیے ہیں۔ بخاری دی حدیث ہے، چند حدیثاں رٹی ودن، اللہ باقی سٹی ودن، کیا کھٹی ودن۔ اللہ اکبر۔ حدیث پاک ہے، چاہندے حدیث پاک ہے کہ حضور صلی اللہ علیہ وسلم اپݨا لعاب دہن مبارک تھک تلے سٹݨ دا ارادہ کرن ہا، یا نک مبارک دا پاݨی تلے سٹݨ دا ارادہ کرن ہا، صحابہ کرام دوڑ کے نا اپݨا ہتھیلیاں تے گھن گھندے ہن۔ اے بخاری دی حدیث ہے، اے کائنا سݨویسن۔ اللہ اکبر۔ بلکہ او گھن کے حضور دا مبارک تھک، لعاب دہن گھن کے کیا او دیواراں تے ملیندے ہن؟ نہیں، فدلکوا بہا وجوہہم وجلودہم۔ نوجوانو، جب تک حضور دے نال محبت نہ ہوسی، ڳالھ کائنا بݨسی۔ اور جتھاں محبت ہوندی ہے، اتھاں ادب وی ہوندے، تعظیم وی ہوندی ہے، تکریم وی ہوندی ہے۔ اللہ اکبر۔ چہریاں تے ملیندے ہن، فدلکوا بہا وجوہہم وجلودہم، بخاری دے الفاظ۔ چہریاں تے ایں واسطے ملیندے ہن تاکہ چہریاں دا حسن دوبالا تھیوے، اور جسماں تے ایں واسطے ملیندے ہن تاکہ جسم بیماریاں توں سلامت رہے۔ دوستو، حقیقت ہے، جیویں وݙے کریسن، اونویں چھوٹے کریسن۔ الحمدللہ، ساݙے وݙے بھائی محمد عباس تے انہاں دے دوست احباب، ماشاءاللہ، دعوت اسلامی والے اگر جھنڈے چائی ودن نا حضور دی عظمت تے، تے ساݙے چھوٹے چھوٹے ٻال وی ربیع الاول شریف دے اندر مرحبا، مرحبا، آمد مصطفیٰ، مرحبا، مرحبا، آمد مصطفیٰ۔ یعنی چھوٹے جیڑھے نا وݙیاں کوں فالو کریندن، انہاں دی تقلید کریندن، انہاں دے نقش قدم تے چلدن۔ وݙیاں کوں چاہیدا ہے سنبھل کے چلن۔ وݙے مسجد وچ آسن تاں چھوٹے ہی آسن۔ مسجد تاں بݨا ݙتی سے، مسجد تو بنا دی شب بھر میں، ایمان کی حرارت والوں نے، من اپنا پرانا پاپی ہے، برسوں میں نمازی بن نہ سکے۔ اللہ اکبر۔ دوستو، اے صحابہ کرام دے ٻچے نا، جیلے اپݨے ماں باپ کوں ݙیہدے ہن نا، وݙیاں کوں، کہ حضور دا وضو والا پاݨی تلے نہیں ڈھاوݨ ݙیندے، مبارک تھک نہیں تلے ڈھاوݨ ݙیندے۔ آپ جو حجامت کرن، صحابہ کرام ایویں ارد گرد ایویں گھیرا گھت کے کوئی آپ دا بال مبارک تلے نہ ڈھاوے۔ سبحان اللہ، کپڑے جمع تھی ونڄن ہا اور ول آپ تقسیم فرماون ہا۔ اتنا احترام تے ادب، سبحان اللہ۔ ہک ݙینہہ میرے آقا، شعب الایمان دے اندر حدیث پاک موجود ہے، ہک ݙیہاڑ میرے آقا وضو فرمیندے ٻیٹھے ہن تے ہک ٻال ٻیٹھا ایویں چھوٹا جیہاں سامݨے تے ݙیہدا ٻیٹھا، ایویں ہوسی 8 ہک سال دا، 9 سال دا۔ جیویں وݙیاں کوں کریندا ݙیہدن نا ٻال، ول اونویں۔ اڄ کل ٻال پتہ کیا کریندن؟ میں ݙٹھے می محلیاں دے ٻال نا، جیویں وݙے کوشش کریندن نا بھئی حضور دے میلاد دا مہینہ آ ڳئے تے ماشاءاللہ رل مل کے نا محفل سجیندن، چندہ کٹھا کریندن تے ٻال وی ایویں 10، 10 روپے، اللہ اکبر، ٹافیاں گھن آسن۔ ہک جناب والا تلاوت کریسی ٻیا نعت پڑھسی، اللہ اکبر، ٻیا آویسی کوئی حضور دی کوئی عظمت دی ڳالھ کریسی۔ ول جیویں کھڑے تھی کے صلوٰۃ و سلام پڑھدن، مصطفیٰ جان رحمت پہ لاکھوں سلام، او اونویں کرن۔ اللہ اکبر۔ تے او صحابی دا بیٹا ٻیٹھا، چھوٹا جیہا، او نظر رکھی ٻیٹھا، نظر رکھی ٻیٹھا۔ اللہ اکبر۔ جیلے سرکار نے مبارک ہتھ دھوتے نا، تے ول سرکار نے نا کلی واسطے پاݨی منہ سٹیا نا، او چھوٹا جیہا جیڑھا ٻچہ ٻیٹھا، او کھڑا تھی ڳیا کہ ہݨ سرکار کلی مبارک دا پاݨی ایویں تلے سٹیسن، کھڑا تھی ڳیا۔ عرض کیتا، یا رسول اللہ، اے کلی والا پاݨی تلے نہ سٹائے۔ آ کے منہ کھول ݙتا۔ ففتح فاہ، اپݨا انہیں منہ کھول ݙتا۔ یا رسول اللہ، اے کلولی والا پاݨی میݙے منہ دے اندر سٹ ݙیو۔ سبحان اللہ، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اوں کلی والا پاݨی اوندے منہ دے وچ سٹیا۔ اللہ، او پی ڳیا۔ او پی ڳیا۔ سرکار خوش تھی کے دعاواں ݙیندے ٻیٹھن، اے اللہ، اے ٻچہ تیرا محبوب بݨنا چاہندے، ایکوں اپݨا محبوب بݨا ݙے۔ جیڑھا حضور دی تعظیم کرے، او اللہ دا محبوب بݨدے۔ کوئی ڳالھ سمجھ آندی پئی ہے جی؟ اللہ اکبر۔ حضرات محترم، ہک ݙینہہ حضرت جبرائیل سئیں حضور دی خدمت وچ حاضر تھئے۔ سرکار نے فرمایا، کم عمرک؟ بلال، اے جبرائیل، تہاݙی عمر کتنی ہے؟ سوہݨا، میݙی ڈھیر عمر ہے، میں ٻہوں پراݨا ہاں۔ او اللہ دا بندہ، کجھ اندازہ، کوئی تخمینہ، کوئی تاں مقصد ہے کہ حساب کتاب۔ سئیں، میݙی عمر ݙاڈھی ہے۔ چلو یار، کجھ تاں مقصد ہے اندازہ، کوئی اتا پتا۔ آکھݨ لڳے، یا رسول اللہ، ٹھیک ہے، اتنا ضرور ہے کہ حجابات عظمت وچوں چوتھے حجاب عظمت توں یطلع النجم، ہک ستارہ طلوع تھیندا ہا۔ یا رسول اللہ، چمکدا ہا، دمکدا ہا، مہکدا ہا، اور ول غروب تھی ویندا ہا۔ یا رسول اللہ، 70,000 سال دے بعد طلوع، 70,000 سال غروب، تے میں انہاں نوری اکھاں دے نال 72,000 مرتبہ ݙٹھے می۔ 72,000 مرتبہ۔ سرکار نے فرمایا، وعزۃ ربی انا ذلک الکوکب۔ جبرائیل، جیڑھے ستارے دے توں نظارے کریندا رہ ڳئے، میں مصطفیٰ دا نور ہاں، ستارے دی شکل اچ ہاں۔ آہا، ایک ستارہ عرش کی تعمیر سے پہلے بھی تھا۔ اڄاں عرش کائنا بݨیا۔ بھئی ایک ستارہ عرش کی تعمیر سے پہلے بھی تھا، کملی والا خاک کی تعبیر سے پہلے بھی تھا۔ نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری۔ اچھا، او تاں جابر سئیں دا حوالہ ہا، جامع ترمذی دی حدیث ہے۔ حضرت ابو ہریرہ توں وی مروی ہے، حضرت عرباض بن ساریہ توں وی، مختلف روایات ہے۔ حضرت ابو ہریرہ عرض کرن، یا رسول اللہ، متیٰ وجبت لک النبوۃ؟ سوہݨا، اے نبوت کݙاں تہاݙے واسطے ثابت تھئی ہے؟ بھئی سب کوں بظاہر پتہ ہے، حضور مکے پیدا تھئن، آپ دا بچپن گزرے، آپ جوان تھئن، 40 سال دی عمر کوں پہنچن، ول اعلان نبوت فرمائن۔ ول وی صحابی سوال پیا کریندے، متیٰ وجبت لک النبوۃ؟ اڄ دا مولوی آہدے جی، آپ کوں 40 سال تک تاں پتہ ہی کائنا ہا کہ آپ نبی ہن۔ چلو یار، ہیں ڳالھ دا پتہ کر گھنوں، آپ کوں پتہ ہا یا کائنا ہا؟ اللہ اکبر۔ اچھا بھئی، اے تاں قرآن دی ڳالھ ہے نا، سورہ مریم، کہ حضرت مریم دے ہاں حضرت عیسیٰ علیہ السلام دی پیدائش تھئی ہے، آپ بغیر باپ دے پیدا تھئن، جبرائیل آنن، گریبان دے اندر پھونک مرینن، تے بس جیڑھا ہک سلسلہ ہا، او آپ اندر پیدا تھئے۔ آہدن پھوکا کجھ نہیں کریندا۔ واہ۔ تے پھوک دم درود دا کتھوں ثبوت؟ ہاں، البتہ پیراں کوں چاہیدا ہے کہ او دھوکہ بازی تے فراڈ نہ کرن، باقی دم درود کرنا، اے الحمدللہ غلط کوئی نہیں۔ قرآن و حدیث توں ثابت ہے۔ اصل چیز ہے جہالت دی طرف نہیں آوݨا چاہیدا۔ جیویں اڄ وی اخبارات وچ ہے، نعوذ باللہ من ذالک، اے جیڑھے پیراں کوں بدنام کرݨ واسطے ٻہہ ڳئے جاہل لوگ، انہاں توں ویسے بچݨا چاہیدا ہے۔ ہک ول الگ موضوع بݨ ویسی۔ بہرکیف اللہ نے وی فرمایا، ونفخت فیہ من روحی، میں آدم کوں بݨا کے اپݨے روح دے وچوں پھوکے۔ کیا اللہ دی روح توں الگ تھی کے کوئی روح آئی ہے؟ جیڑھا اعتراض ساݙے اتے تساں کریندے ہو نا بھئی، اگر حضور دا نور اللہ دے نور توں جدا تھئے تاں او حصہ بݨ ڳیا، تاں ول ایندا مطلب اے ہے کہ جیڑھی روح پھونکی ڳئی، وروح منہ، اوں توں روح پھونکی ڳئی۔ تاں ول کیا، اللہ نہ کرے، کیا اللہ دی روح آئی اور روح جدا تھی کے آ ڳئی ہے؟ جیڑھا جواب تساں ݙیسو انشاءاللہ ساݙا جواب تاں اونویں تیار ہے۔ ہاں، ما جوابکم فہو جوابنا۔ لیکن بہرکیف میرے محترم بزرگو، حضرت مریم ٻال چا کے آ ڳئے۔ اللہ اکبر، مالک، لوگ کیا آکھسن، میری تاں شادی نہیں تھئی۔ فرمایا، توں ونڄ تے سہی، کوئی ڳالھ کرے نا، توں چپ رہویں، انی نذرت للرحمن صوما۔ اللہ اکبر، توں اشارہ کر ݙیویں انہاں دی طرف کہ ہیں توں پچھو، ول اساں ڄاݨوں تے تہاݙی عظمت ڄاݨے۔ اللہ اکبر۔ آپ جو چا کے آئے نا جھولی دے وچ، لوگ آ ڳئے، اے کیا؟ اے کیندا ٻال ہے؟ اے میرا ٻال ہے۔ ٻال تاں وݙا حسین ہے۔ اللہ اکبر۔ ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا۔ نہ تاں تیرا پیو ایہو جیہا ہا، نہ ماں ایہو جیہی ہے، نہ تہاݙا خاندان، کنبہ، قبیلہ ایہو جیہا۔ او تاں نمونہ ہے، آئیڈیل ہے، ماڈل ہے اور بڑا پاکیزہ گھرانہ ہے۔ اے کیا کر ٻیٹھی ہیں؟ اپݨے دامن کوں داغ لا ٻیٹھی ہیں۔ اللہ اکبر۔ آپ چپ ریہاں۔ فاشارت الیہ، آپ نے اشارہ کر ݙتا کہ ہیں توں پچھو ول۔ قالوا کیف نکلم من کان فی المہد صبیا۔ او ٻولے کہ جیڑھا اڄݨ گود اچ ہے، او کیویں ٻولیندے؟ ہے وی اڄݨ 6 ݙیہاڑاں دا یا 6 گھنٹیاں دا۔ اللہ اکبر، اے کیویں ٻولیسی؟ اگر تساں ٻولو تاں سہی، تساں اݙے متوجہ تاں تھیوو۔ اللہ اکبر۔ او متوجہ جو تھئے، قرآن کیا آہدے؟ اڄݨ گود اچ ہن، عیسیٰ علیہ السلام گود اچ ہن۔ اللہ اکبر۔ تے شروع تھی ڳئے، قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا۔ اللہ اکبر۔ آکھݨ لڳے، میں اللہ دا بندہ ہاں، میں اللہ دا، اللہ اپݨی بندگی دا اعلان پئے کرن۔ دعا کرو آپ بندے بݨ ونڄن۔ دعا کرو آپ وی۔ گندا تاں ہر کوئی بݨدے، ڳالھ ہے بندہ بݨے۔ رب وی آکھے میرا بندہ آ ڳئے، رسول آکھے میرا غلام آ ڳئے۔ زندگی آمد برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ دوستو، ایں توں پہلے شرمندگی اٹھاوݨا پووے، اڄ سچی توبہ کر کے آپاں اللہ دی طرف رجوع کروں، حضور دی غلامی چ آ ونڄوں۔ اللہ اکبر۔ حضرات محترم، اللہ اکبر۔ آپ کیا پئے فرمیندن؟ آتانی الکتاب، فرمایا اللہ نے میکوں کتاب وی ݙتی ہے، یعنی انجیل۔ فیصلہ ہو چکے، وجعلنی نبیا، اور اللہ نے میکوں نبی وی بݨا ݙتے۔ اے نہیں کہ بݨیسی، ماضی دا صیغہ ہے، ماضی تحقق تے ثبوت تے دلالت کریندے۔ اچھا بھئی، حضرت عیسیٰ علیہ السلام تاں پیدا تھیون انہاں کوں پتہ ہے کہ میں اللہ دا نبی ہاں، اللہ دا بندہ ہاں۔ اللہ اکبر۔ تے پتہ ہے عیسیٰ علیہ السلام کون ہن؟ اے حضور دے مقتدی ہن۔ اور حضور دے آوݨ توں پہلے نا، جنہاں نے حضور دی آمد دی دھم مچائی ہے نا، سبحان اللہ، حضرت عیسیٰ علیہ السلام دا وݙا اوندے وچ حصہ ہے۔ بلکہ نبی ساݙے ہن، اللہ اکبر، دریائے اردن دے کنارے مجمع سݙی ٻیٹھن، لوگو جمع تھی ونڄو، چھوٹے وݙے مرد عورتاں سارے جمع تھی ڳئے۔ تا حد نگاہ جناب والا، ٹھاٹھیں مریندا ہک انساناں دا سمندر ہا۔ آپ بلندی تے کھڑے تھی ڳئے۔ آپ نے فرمایا، پتہ وی میں تہاکوں اڄ کیوں سݙے وی؟ اے اڄ کوئی نماز دی ڳالھ کائنا ہوسی، اڄ روزے دی ڳالھ کائنا ہوسی۔ اللہ اکبر، سئیں کیا بیان ہے، کمال تھئی پئی ہے۔ جلسے دا موضوع ہوندے نا، جیویں جلسہ میلاد النبی، کہ کمال ہے، سݨݨ والے عیسائی، بیان کرݨ والے عیسیٰ علیہ السلام، موضوع جلسہ آمد مصطفیٰ۔ آپ نے کھڑے تھی کے فرمایا، بہت کجھ بیان کیتا، بہت کجھ بیان فرمایا۔ اللہ اکبر۔ ہک شخص نے آکھیا، سئیں، تساں اوہی وے جنہاں دی آمد دے تذکرے تورات اچ تے پہلے نبی ݙیندے ہن، تساں اوہی وے؟ آپ نے فرمایا، نہ، میں او نہیں۔ او نبی آخر الزمان آمنہ دی گود جلوہ گر ہوسن۔ اگر میکوں انہاں دے نعلین شریفین دا تسمہ کھولݨ دا وی شرف حاصل تھی ونڄے، میرے واسطے ٻہوں وݙا اعزاز ہے۔ میں اینکوں ذرا تھوڑا جیہا ٻئے انداز وچ بیان کیتے می۔ اتھاں جیڑھے انجیل دے الفاظ ہن نا، انجیل یوحنا دے، او ہن کہ میں اپݨے آپ کوں انہاں دے جوڑاں دے تسمے کھولݨ دے لائق ہی نہیں سمجھدا۔ اللہ۔ تے آپ نے فرمایا، ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ فرمایا، لوگو آؤ میں تہاکوں ݙساواں، چونکہ آدم علیہ السلام توں گھن کے ہݨ تک دھم مچی، او آسن، آسن، دنیا بے قرار ہے، او کݙݨ آسن؟ اللہ نے فرمایا ہوسی، عیسیٰ علیہ السلام ہݨ اعلان کر ݙیو، دنیا دی بے قراری ختم کر ݙیو کہ انتظار دیاں گھڑیاں ختم۔ بس ہݨ قریب ہے کم۔ ومبشرا برسول یأتی من بعدی اسمہ احمد۔ آہدن کتھاں ہے میلاد دا ثبوت؟ یار ایہو جملہ پکئی ونڄو۔ آؤ میں تہاکوں ایسے رسول دی خوشخبری سݨیناں جیڑھا میرے بعد آسی، اسمہ احمد، انہاں دا ناں احمد ہوسی۔ میں پہلے عرض کیتا ہا کہ یا تاں نبیاں کوں شرف حاصل تھئے، ول نبیاں دے صدقے حضور دے غلاماں کوں شرف حاصل تھئے۔ میلاد دی محفل ہر کوئی نہیں سجا سڳدا۔ اللہ میلاد دی میں۔ تاں دوستو، اے عیسیٰ علیہ السلام کون ہن؟ عیسیٰ علیہ السلام کون ہن؟ شب معراج 1,24,000 کم و بیش پیغمبراں نے حضور دے پچھوں نماز ادا کیتی ہے۔ اللہ اکبر، اے حضور دے مقتدی ہن۔ دوستو، مقتدی دی شان اے ہے، او پیدا تھیوے، اعلان کریندا آندے، لوگو میں اللہ دا بندہ ہاں، میری ماں دے اتے اعتراض نہ کرے، ایمان توں خارج تھی ویسو۔ میں اللہ دا نبی ہاں، اللہ نے میکوں کتاب ݙتی ہے، میری ماں دے اتے انگلی نہ اٹھائے، ورنہ ہلاک تھی ویسو۔ دوستو، مقتدی کوں تاں پتہ ہے میکوں اللہ نے نبی بݨا کے بھیجے، جیڑھا امام الانبیاء کوں کوئی پتہ کہ؟ اللہ اکبر۔ حضرات محترم، ہو الاول والآخر والظاہر۔ حضور فرمیندے، انا اولہم خلقا وآخرہم بعثا۔ فرمایا، اساں تخلیق دے اعتبار نال تاں پہلے ہیسے، آوݨ اچ بعد اچ۔ اللہ اکبر۔ دوستو، قیامت آلے وی ݙکھائے، ہر مقام دے اولیت ہے، ہر مقام دے۔ حالانکہ اساں آخر اچ آئے سے، آدم علیہ السلام پہلے آئے تے جنت اچ او پہلے ونڄن، اعلان تھیسی، اے نبیو، اے رسولو، جب تک محمد عربی صلی اللہ علیہ وسلم تے انہاں دی امت جنت داخل نہ تھی ونڄے، فرمایا کہیں کوں داخلہ نہیں مل سڳدا۔ اے ساریاں برکتاں مصطفیٰ کریم دیاں ہن۔ دوستو، چونکہ اے موضوع ایسا ہے کہ اساں صرف ہو الاول اتے گفتگو نہیں کر سڳدے، اور تساں کافی دیر دے ٻیٹھے ہو، کافی دیر دے۔ آخر اچ میں اتنا ضرور آکھساں، دوستو، میلاد وی مناؤں تے آقا دی غلامی وی اختیار کروں، آقا دی غلامی وی اختیار کروں۔ ول چس ہے، ول مزہ ہے۔ اللہ اکبر۔ ہاں، ظاہر ہووݨ دے ہک میں ڳالھ کر ݙیواں کہ حضور کوں وی ہر شے ڄاݨدی ہے۔ ہاں، حضور نے فرمائے، زمین و آسمان دی کوئی چیز ایسی نہیں جیڑھی میکوں نہ ڄاݨدی ہووے، میں اللہ دا رسول ہاں۔ تاریخ دمشق دے اندر موجود ہے، حضور پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے حضرت سفینہ کوں خط لکھ تے ݙتا، لکھوایا کہ ونڄ کے نا یمن دے اندر حضرت معاذ بن جبل کوں ݙے کے آ۔ او ویندے پئے، رستے دے وچ ہک جگہ تے پہنچن تاں اڳوں شیر کھڑے تھیا، او رستہ نہیں ݙیندا۔ آپ نے خط کڈھیا، فرمائے نے، او شیرا، میں آپ نہیں پیا ویندا، اے میرے مصطفیٰ کریم دا خط وی۔ ایویں خط جو ݙکھائے نے نا، اے رسول اللہ دا خط ہے، اوں گردن جھکا ݙتی۔ اوں گردن، تیݙی مرضی، توں آ مسجد اچ نہ آ۔ لیکن شیر درندے وی گردناں جھکائی کھڑن۔ اور جنہاں نے حضور دی غلامی کیتی ہے، شیراں نے انہاں دے اڳوں وی گردناں جھکائن۔ اللہ اکبر۔ تاریخ اسلام دا مشہور واقعہ ہے۔ جیلے سپین اندلس کوں فتح کرݨ واسطے ویندے پئے ہن، اسلامی لشکر، اللہ اکبر، ویندے ویندے ہک جنگل آ ڳئے تے کمانڈر نے آرڈر ݙتے، بھئی اڄ دی رات اتھیں رہو۔ تے او جگہ ایسے، اتھاں شیر، درندے، چیتے، بھیڑیے ہن۔ تے کئی ساݙے ورگے وی ہوندن، سوہݨا، اے اتھاں تاں شیر ہن، کیویں رات گزرسی؟ ہیں سئیں، آپاں جو سموں تے او اپݨا کم کر ونڄن۔ فرمایا، اے بندوبست ہی تھی ویندے۔ دوست، رسول دی غلامی دا رنگ ݙیکھ۔ جے توں میں ایݙے نسے آئے تے ماراں تے کھاندے ودے سے۔ اللہ اکبر۔ ذرا توجہ کر۔ او اٹھ دے کچاوے تے کھڑے تھیندن تے جنگل دی طرف ایویں منہ کر کے آہدن، اے جنگل دے درندو، اے وحشیو، سݨو، اللہ اکبر، اڄ دی رات محمد عربی دے غلاماں نے اتھائیں رات گزارنی ہے، لہذا جنگل خالی کر ݙیو۔ اللہ اکبر۔ دوستو، جنگل دے جانوراں نے سݨیا، جیڑھے خود چل سڳدے ہن، او وی نکل پئے، او جیڑھے بچے ہن، نہ چل سڳدے ہن، انہاں کوں انہاں نے چاتا تے جنگل خالی کریندے ویندے پئن۔ لو بھائی، جیڑھے حضور دے غلام ہن، اساں انہاں دے غلام ہیسے۔ اے جنگل خالی وے، جب تک تساں رہسو، اساں کائنا آسوں۔ اے کیا ہے؟ أطيعوا الله وأطيعوا الرسول۔ آؤ دوستو، اگر چاہندے ہو ساݙے گھراں دے وچ بڑے مسائل ہن، برکت کائنی، خیر کائنی، آؤ عہد کرو کہ انشاءاللہ نماز دی پابندی کریسوں، حضور دی غلامی اختیار کریسوں، وݙیاں دا ادب کریسوں، چھوٹیاں دے شفقت کریسوں، نماز دی پابندی، قرآن خود وی پڑھسوں، ٻالاں کوں وی پڑھیسوں۔ اللہ اکبر۔ انشاءاللہ جیلے آپاں حضور دی غلامی اچ آ ویسوں، خیر و برکات دا مرکز و محور گھر بݨ ویسن۔ میں ڳالھ اوہا کرݨی ہے کہ جناب خط جو ݙکھائے نے، اوں گردن وی جھکا ݙتی ہے تے کجھ زبان توں الیندا وی کھڑے۔ اوں رستہ چھوڑ ݙتے، آپ چل پئے۔ حضرت معاذ بن جبل کول پہنچن، اتھاں دعا سلام کجھ رہن، ول انہاں وی لکھ تے ݙتے، واپس جو آندے پئن، ول جو آندن، ول او اڳوں رستہ روکی کھڑے۔ لڳدے کوئی منصوبہ، ایویں اتفاقی حادثہ کائنا ہا، اے سلسلہ، سبحان اللہ، کوئی پلان ہا۔ اللہ اکبر۔ ول اوں نے رستہ روک ݙتا۔ آکھے، سوہݨا، میں رسول دا قاصد ہاں، أنا مولى رسول الله، رسول دا غلام ہاں۔ اے خط وی۔ اوں گردن جھکائی، ہک پاسے تھی کھڑا تے الیندا کھڑے۔ اللہ اکبر۔ حضرت سفینہ حضور دی خدمت وچ حاضر تھئے۔ بس سفینہ دے بارے تے ڄاݨدے ہو نا؟ اے ہک دفعہ سرکار نے فرمایا، چادر وچھاؤ۔ تے صحابہ کرام سامان سٹی آئے تے سٹی آئے۔ آپ نے ٻدھ کے نا جناب والا ڳنڈھڑی، سارے صحابہ دا سامان جیڑھا چاتا۔ سرکار نے فرمایا، أنت سفينة؟ او تساں کشتی وے؟ آپ فرمیندن، بس سرکار نے میکوں سفینہ جو آکھے، ہݨ 10 اٹھاں دا بوجھ میں کلہا چا گھنداں۔ کوئی انہاں کوں نہ سݙیا نا، حالانکہ کہیں کوں کشتی آکھو، او لڑ بھڑ پوسی نا، یار میرا ناں نے۔ اللہ اکبر۔ کوئی نہ سݙیا تاں گھٹ جواب ݙیوے نا۔ کوئی آکھے، حضرت سفینہ سئیں، ونڄو مدینہ سئیں۔ اللہ اکبر۔ جی سئیں جی۔ حضرت ابو ہریرہ کوں، انہاں دا ناں عبد الرحمن ہے، دور جاہلیت دا ناں عبد الشمس ہے، سرکار نے ناں بدل ݙتا۔ کوئی انہاں کوں آکھے نا عبد الرحمن، حالانکہ عام طور تے مولویاں کوں وی پتہ کائنی، الا ماشاء اللہ جیڑھے صاحبان علم ہن۔ تے میرے دوستو، انہاں کوئی آکھے نا عبد الرحمن، آپ توجہ نہ کریں۔ کوئی جو آکھے سئیں ابو ہریرہ، حالانکہ ٻلی والا ہے نا، جی سئیں جی، کیا فرمیندے وے؟ اللہ ہو، جے کوئی نہ سݙیا تے ساکوں کوئی آکھے، اساں جواب ہی کائنا ݙیسوں۔ او آہدن، جیڑھی سرکار دی زبان توں نکل ڳئے، ساݙے واسطے وݙا اعزاز ہے، وݙا شرف ہے۔ سبحان اللہ۔ اچھا، سرکار دی بارگاہ وچ حاضر تھئے، وهو بكل شيء عليم دی ایویں چلو جھلک وی تھی ونڄے ایں واقعے دے نال کہ آپ وی ہر شے کوں ڄاݨݨ والے ہن۔ اللہ اکبر۔ لیکن اللہ دے علم دی انتہا کوئی نہیں اور حضور دے علم دی انتہا ہے۔ اعلیٰ حضرت نے تاں ڳالھ ہی مکا ݙتی ہے کہ جتنا وی حضور دے کول اولین آخرین دا علم ہے، اتنی وی اللہ دے علم دے نال نسبت کوئی نہیں جتنی ہک قطرے کوں سمندر دے نال ہوندے۔ ہݨ ایں سارے تے کوئی اعتراض کرے تاں اوندی مرضی۔ اللہ اکبر۔ حضور دی خدمت حاضر تھئے، سلام پیش کیتے نے، خط سئیں حضرت معاذ بن جبل نے لکھ تے ݙتے۔ اچھا، عرض کیتے نے، سوہݨا، ویندے ہوئیں واقعہ پیش ہے، آندے ہوئیں واقعہ پیش ہے۔ سوہݨا، ویندے ہوئیں شیر رستہ روکیے، میں خط لکھے تاں اوں چھوڑ ݙتے، تے کجھ الیندا وی کھڑا ہا۔ واپسی وی آیا، راہ بھلی کھڑا، ول خط لکھے میں، راہ چھوڑ ݙتے سی، کجھ الیندا کھڑا۔ حضور، میری تاں سمجھ اچ کوئی ڳالھ آئی کائنی۔ آپ نے فرمایا، جیلے توں ویندا پیا ہاویں نا، ویندا پیا ہاویں، تے تیں آکھے رسول دا خط ہے، اوں آکھے کیف حال رسول اللہ و ابی بکر و عمر و عثمان و علی؟ رسول اللہ دا کیا حال ہے؟ مدینے اچ جو آندا پئے، آقا دا کیا حال ہے؟ ابو بکر سئیں جیڑھے حضور دے غلام ہن، انہاں دا کیا حال ہے؟ عثمان سئیں دا کیا حال ہے؟ علی سئیں دا کیا حال ہے؟ اچھا، سئیں ول میرے کوں تاں سمجھ نہیں آئی۔ اللہ اکبر۔ اڳے جیلے واپسی آئے، انہیں آکھیا، سئیں ہݨ ویندا پئے نا، سرکار دی خدمت وچ میرا سلام ہی پیش کریں۔ ول جیڑھے سرکار دے غلام ہن نا، ابو بکر صدیق سئیں، عمر فاروق سئیں، عثمان غنی سئیں، مولا علی سئیں، بلال حبشی سئیں، سلمان فارسی سئیں، صہیب رومی سئیں، انہاں دی خدمت وچ وی میرا سلام پیش کریں۔ ٻیٹھے سرکار مدینے ہن، لیکن سبحان اللہ، ساری کائنات کوں ݙیہدے ٻیٹھے۔ اڄݨ ہی کوئی نہ منے تاں اوندی مرضی دی ڳالھ ہے۔ اللہ پاک میری تے تہاݙی حاضری قبول و منظور فرماوے۔ اللہ پاک حضور دی محبت نصیب فرماوے۔ اللہ پاک جنہاں دوستاں نے حضور دے میلاد دی محفل سجائی ہے، اللہ تعالیٰ ایں محفل دی برکات نال ساکوں نماز پڑھݨ دی وی توفیق نصیب فرماوے۔ حضور نے پیدا ہوندے سر سجدے چ رکھے۔ اور سرکار فرمیندے نے، جعلت قرۃ عینی فی الصلاۃ، میرے اکھاں دی ٹھنڈک نماز وچ ہے۔ جیلے امتی نماز پڑھدے، مدینے والے دے اکھیں ٹھڈیاں تھیندے۔ حضور خوش تھیندے، حضور خوش تے خدا خوش۔ وآخر دعوانا ان الحمد للہ رب۔